من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں محمد عماد خان، تساں تکنے پے عماد خان چینل۔ سب توں پہلے تساں ہمارے چینل کی سبسکرائب کے لائک ضرور کرے۔ اج اساں نے بھائی ناصر ہور جلے حج پر، اور تساں پوری اساں ایئرپورٹ تک نہیں چھوڑنے، جس ساری تساں۔ الحمدللہ جی، الحمدللہ، جس تساں پتہ اساں نے ناصر بھائی جائی رہے حج پر، تے اساں آئے ہوئے اپنے سابقہ گراں بوا۔ اساں نی کیونکہ اتھا جڑیاں بزرگاں نیاں قبراں ہین، اساں انہاں پر آئے۔ سب توں پہلے فرسٹ اساں دربار شریف آئے ہاں، دربار شریف توں مڑی کے اساں ہن جاساں، اساں نے بزرگاں نیاں جڑیاں قبراں ہین، اتھے دعا شعا منگساں۔ ادھر اساں نے شاہد بھائی دعا منگنے پے، تے ادھر اساں دوئے ادھر کھلتے ہوئے ہاں۔ الحمدللہ، باقی تساں سارا سسٹم دسنے آں۔ الحمدللہ جی، الحمدللہ، ہن تیاری مکمل ہے۔ اساں سارے بیٹھے ہوئے باہر، ملنے آلے وی کافی آئے ہوئے ہن، اساں تکنے آں باہر۔ الحمدللہ۔ اے جی، بزرگ وی آئی گئے میرے کو، ناصر بھائی کی ملنے، ناصر ہو، انہاں کی ملنے واسطے۔ باقی ہن رات نا سماں وی آیا تے فیر تساں چیک کرو۔ تے تساں اساں پتہ ہے دیہاڑی تساں دسیا اساں قبراں پر وی گئے ہاں، ہور سسٹم ہے۔ تے انشاءاللہ تساں اساں ویڈیو کی لائک شیئر ضرور کرے تے چینل کی سبسکرائب کرے۔ الحمدللہ جی، اساں ساری پارٹی کھلتی ہے پچھے، تساں چیک کری سکنے ہو۔ اساں ہن بس تیاری ہے، ناصر بھائی جائی رہے ہیں، بالکل الحمدللہ۔ اے جی، اساں نی گڈی نا سفر شروع ہوئی پیا۔ ہن اساں تیار ہاں، سارے کھلتے ہوئے ہاں، تے الوداع کرنے آں۔ اے جی، اساں جائی رہے ہاں ادھر ڈڈیال آلے راستے پار۔ اے پنڈی جی کہ مے بی راہ نکلسی ڈڈیال جی۔ چلو، تھوڑا تھوڑا مجھے پتہ ہے۔ اساں اس ویلے چکسواری لپیال چ ہاں، تے اگے نوں اتنا ڈڈیال تو اگے نا کوئی انفارمیشن نہیں۔ الحمدللہ جی، اساں اس ویلے تن گلی نے پل جیڑا اس پر موجود ہاں۔ تے ہن تن گلی تو اساں اے پلوں پار پاکستان وچ انٹر ہوئی گئے ہاں۔ جی، سب بالکل اسلام آباد انٹر ہوئی چکے ہیں۔ تے تساں اشارے نے، تے روڈاں تے تکو کتنے پیاریاں لگی ہوئیاں، ماشاءاللہ، ماشاءاللہ، ویری نائس۔ اساں نے مولانا صاحب اگے بیٹھے ہوئے نے، اساں جائی رہے ہیں ایئرپورٹ تک۔ تے بلڈنگ چیک کرو، روڈاں چیک کرو، ماشاءاللہ، ویری نائس، الحمدللہ۔ انٹرنیشنل ایئرپورٹ اسلام آباد۔ واہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے سامنے جی اساں نے بالکل اکھاں نے سامنے آئی گیا اس ویلے اسلام آباد ایئرپورٹ انٹرنیشنل، آج پاکستان نا جڑا انٹرنیشنل ایئرپورٹ ہے، الحمدللہ۔ نیچے بھی پارکنگ وغیرہ۔ الحمدللہ جی، اساں ایئرپورٹ پہنچی آئے ہاں۔ تو ہن جیلے اساں گڈی کھلاساں، پارکنگ جاساں، سارا تساں کی باقی انشاءاللہ پھر دساں۔ ادھر اس ہتھا پر اساں نے پاسپورٹ یہ ہے۔ تے اساں ہن اتھے جانے آں، پھر تکیے۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ زبردست جی۔ اساں ہن اتھوں آنا ہے اندروں، اے سامنے جگہ اتھوں انشاءاللہ۔ الحمدللہ جی، اساں ایئرپورٹ پہنچی آئے آں۔ الناصر، کیف حال ہو؟ الحمدللہ، ما ٹھیک ہو؟ اساں اس ویلے انٹرنیشنل ایئرپورٹ اسلام آباد، اتھے اساں موجود ہاں۔ اتھے پارکنگ ہے۔ جمہوریہ پاکستان۔ اسلامی جمہوریہ پاکستان۔ اساں نی گڈی کھلی گئی ہے تے اساں ہن اتھے کھلتے آرام نال۔ اساں پھپھڑا ہور، یاسر ہور تے میں، اساں اس ویلے انٹرنیشنل ایئرپورٹ آئے۔ جس طرح تساں پتہ اساں آئے آں اسلام آباد ایئرپورٹ، انٹرنیشنل ایئرپورٹ۔ تے ہن اساں جلے آں اسلام آباد انٹرنیشنل ایئرپورٹ۔ تے تھوڑی جی اساں بناساں ویڈیو شیڈیو۔ ادھر اساں نے حاجی ناصر محمود عطاری، او حج پر جلے ہن۔ تمام گائز کی اس گل نا علم ہے وے۔ تے اساں اس ٹائم ایئرپورٹ موجود ہاں، تساں باقی وی سسٹم دسنے آں کیا ہوسی۔ تساں اساں نی ویڈیو کی شیئر، لائک، سبسکرائب ضرور کریں۔ اساں جی اس ویلے اندر موجود ہاں، اتھے اسلام آباد انٹرنیشنل ایئرپورٹ نے، تے منظر او دسنے آں پے تساں کی۔ نائس، ویری نائس۔ اینڈ ادھر وی دساں تساں کی۔ اے جی اساں، میں تے بھائی ناصر، اساں اتھے کھلتے ہوئے آں۔ زبردست۔ اے جی جتھوں انٹر، آؤٹ ہونے آں، اساں باہر اچھنے آں، اے او جگہ وے۔ تے اے سارے عوام تھلے بیٹھی ہوئی ہے۔ ماشاءاللہ، از سو نائس۔ اس گلا کوئی شک نہیں۔ عزت، کوئی شک ہے سوہنا نہیں؟ خوبصورت ہے ماشاءاللہ۔ تو کچھ اساں نے ناصر بھائی ہیپی ہیپی ہوئے، ہن وضو شضو کیتا، اساں فریش ہوئے ہاں۔ تے ہن اساں ایئرپورٹ ذرا ذرا پھرسی آں، اتنا پیارا لگنا پیا ایئرپورٹ اساں موجود۔ اے جی، اینڈ اس سامنے بلو ایئر لائن کھلتی وی ہے۔ تے اساں اس ویلے ایئرپورٹ ہاں، یو نو، سو نائس۔ قسم اساں نوں او دن اساں بہوں یاد اچھنے، جلے اساں پاک جگہ مدینے شریف عمرے واسطے گئے، کو جہاز لانچ کیتا، او یس۔ تے اس واسطے اساں او دیہاڑے بڑے یاد اچھنے۔ فون آئی گیا تے اساں ادھر چلو ویڈیو شیڈیو شوٹ کرنے۔ اللہ اکبر۔ عوام بڑی ہے جی۔ الحمدللہ جی، اساں نے ادھر جڑے گروپ نے ممبر جاسن، او سارے ادھر ہیں۔ تے ہن سارے بیسن تے پھر انشاءاللہ پھر باقی پاسپورٹ دیسن۔ تے پھر اساں اوپر جاساں تے اپر دے کے پاسپورٹ، پھر ناصر بھائی ہور الوداع ہوئی۔ الحمدللہ جی، اساں نے حاجی بالکل ریڈی، انہاں سامان اگے کھچی رہیا، ہن اساں انہیں اپر چھوڑساں تے پھر الوداع، اے وی تے اساں وی الوداع ہوئی جاساں۔ الحمدللہ جی، اساں نے حاجی جلے ہن، سارے ملنے گلنے پے، تے تساں تکی سکنے ہو۔ اے ہن اساں ایئرپورٹ آں تے انہاں الوداع ہونے گئے، اللہ نے حوالے ہونے گئے۔ اے جی اساں نے عزیز صاحب ناصر بھائی، اساں نے اپنی منزل پر رواں دواں، الحمدللہ حج واسطے نکلی چکے ہیں۔ تے 35 دن نا ٹور ہے۔ او جانے پے، فی امان اللہ، اساں نے ناصر بھائی۔ بس بورڈنگ اتھا ہوسی انہاں نی، تے پھر اے اللہ نے حوالے ہوئی گئے۔ ہن اساں جلے آں جی واپس اپنے گراں، اپنے علاقے چ، جدھروں اساں آئے ہوئے آں، اساں اس سائیڈ جلے آں۔ اساں نے ناصر بھائی الوداع ہوئی چکے ہیں، او جا رہے ہیں، تے بس ہن اساں وی بسم اللہ۔ ادھر تساں رش وی تکو، بہت سارا رش وی ہے، تے لیکن اساں جائی رہے آں اپنی منزل پر رواں دواں، الحمدللہ۔ ہے۔ تساں پارکنگ وی دسی، اساں اپنا ناصر بھائی نے جانا وی دسیا، ہر چیز دسی الحمدللہ۔ Look this one parking. بس اللہ نے حوالے، زندگی رہی، فیر نیکسٹ ویڈیو، نیکسٹ ولاگ چ اساں تساں نال ملاقات کرساں۔